مٽياري مان هي تازه ترين اپڊيٽ آهن اوهان سان شيئر ڪيون پيا عزيز گل خبر جي رپورٽ مطابق ته بي بي سائين بي بي فاطمه الزهرا حضرت محمد مصطفيٰ جي پياري نياڻي حضرت علي عليه السلام جي گهر واري حضرت امام حسن عليه السلام حضرت امام حسين عليه السلام جي پياري جيجل امان جي ٽي جماعت الثاني تي شهادت ٿي جنهن جي مجلس سزا جو پروگرام خيبر ۾ آصف علي مظهر عباس ملاح جي هائوس تي پاڪ بتول جي شهادت جي ڏهاڙي تي مجلس سزا جو پروگرام رکيو ويو جنهن ۾ ذاڪر اهل بيت سيد قمبر عباس نقوي جن مجلس سزا کي خطاب ڪيو. بي بي پاڪ بتول جي فضيلت بيان ڪندي چيو ته حضرت محمد مصطفيٰ بي بي فاطمه زهرا سان رسول خدا تمام پيار ڪندو هو. رسول خدا ڪٿي به هوندو هو پر پنهنجي پياري نياڻي جو ديدار ضرور ڪندو هو. رسول خدا فرمايو فاطمه زهرا منهنجي جگر جو ٽڪرو آهي. فاطمه زهرا جنت جي عورتن جي سردار ۽ مهتاب لطيف نوحاخواني ڪئي. محمد علي ملاح، اڪرم ميراڻي، راجا ٻاٽي جن قصيدا بيان ڪيا. آخر ۾ نياز امام حسين عليه السلام تقسيم ڪيو ويو. پوري جهان لاء دعا ڪئي وئي.